استاد کاکا گوٹے مدینے کی پروفیشنل لوگ اس ٹائم سنتان بیٹھ کے خوب فلٹر سر جیڑا لایا سارے گروپ کا شکریہ مہربانی بھائی سکندر صاحب کبڈی اپنا پنجابی لار کبڈی ہے میں کہ دل تو لاوا کہ ہنوں پتہ نہیں میں یہ تین دسیا میں ہاں تین دسیا جان یاد رکھیو اگلی ٹیم بھی ریڈی ہو جائے مہربانی 47 12 6 12 بھائی سرور جٹ اور بھائی نثار جٹ بھائی آصف جٹ اے دونوں برا مہربانی کرو اپنے اپنے کلب ریڈی کر لو مہربانی جی ਦਾ ਗਰਮ ਭਾਈ ਤੁਸੀਂ ਨਾਲ ਠੀਕ ਹੋ ਪਹਿਲਾ ਮੈਚ ਕੋਈ ਚੱਲ ਗਿਆ ਬਰਸੋ ਚੱਕ ਨੰਬਰ 28 ਜਾ ਰਿਹਾ ਬਿਸਮਿਲਾ ਉਸਤਾਦ ਅਜ਼ਰ ਕੀ ਹਾਲ ਹੈ ਸਾਡਾ ਸੀਨੀਅਰ ਕਬੱਡੀ ਕੋਚ ਫਾਸਟ ਸਵਾਲ ਔਰ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਹੈ ਅਬਦੁਲ ਖਾਨ ਜੀ 28 ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਔਰ ਜ਼ਿਆਦਾ ਕਾਸ਼ੀ ਸਾਹਿਬ 14 ਦਾ ਸਵਾਲ ਚੌਰੀ ਸਈਦ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਲਵ ਯੂ ਹੋ ਗਿਆ ਜਨਾਬ ਬਿਸਮਿਲਾ ਜਨਾਬ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਇਹ ਭਾਈ ਦੋਨਾਂ ਟੀਮਾਂ ਦੇ ਇੱਕ ਬੰਦਾ ਨੰਬਰ ਲਾ ਕੇ ਆ ਜਾਓ ٹھیک ہے جی پہلا نمبر جڑا صحیح پائے گا ڈیڑھ نمبر اکاؤنٹ ہوئے گا اور ایک پلیئر ٹاپ بندیاں لگاتار پا سکتا جی ایک بڑی تاری مارو یار کمیٹی واسطے بالکل اچھے رول بنا ٹورنامنٹ کرایا جا رہا ایک صحیح ٹاپ بندیاں لگاتار جڑی ٹیم نو پہلا ٹاس جیتے گی جو پہلی کبڈی ہوئے گی اور جڑا صحیح پہلی کبڈی پائے گا ڈیڑھ نمبر اکاؤنٹ ہوئے گا بھائی مذاق پہ بھائی کہاں آ رہا ہے نمبر لا کے اپنا سیاح جہاں بندہ بھیج دو مہربانی انٹرنیشنل کبڈی ریفری فضل آ گجر فیصل آباد اور ان نال انٹرنیشنل کبڈی ریفری وحد ارندا واہ ٹوبے والے تمام دوستوں نے میری طرف ہو گیا جی میچ کی انٹری کٹ کراں گا لیکن میچ تے وجہ دینی ہے کوئی بھائی یار غصہ نہ کرے کہ منٹ دا جواب نہیں دتا کبڈی شروع کرا دے دوویں وکاس اے نمبر لا کے ایک بندہ یار کے جو اپنا مہربانی السلام علیکم میرا نام محمد امجد ہے میرا پنڈ قلعہ دیدار سنگھ ضلع گوجرانوالہ ہے کبڈی دی میں کمنٹری کرنا تسی اکثر مینوں چلو ویکھیا ہونا ہے میں خصوصی طور پہ شکر گزار ہاں اس پنڈ دے لوکاں دا جنہاں نے مینوں بلایا اور میں گوجرانوالہ تو اتنے صرف ایک انتظام دیکھنے واسطے آیا کہ جڑا باہر کینیڈا یا نیوزی لینڈ یا انگلینڈ جتھے بھی کبڈی ہوندی اودے وچ ڈیڑھ نمبر جڑا پہلا جڑا ڈیڑھ نمبر ہے او تے ہر جگہ تے ملدا لیکن پاکستان چ پہلی واری ادا ہون دے ہے اور انٹرنیشنل لیول دے جڑے رول نے انہاں نوں فالو کیتا جا رہا ہے پھر ایک بڑی تاڑی مار دو انہاں دوستاں واسطے کہ جنہوں نے اتنا بڑا انتظام کیتا ہے میری انتہائی نگاہ یہی ہے کہ تیرے نام سے ابتدا کر رہا ہوں بسم اللہ الرحمن الرحیم رانا اللہم مالک الملک تو تر ملک من تشا وتنزع الملک ممن تشا وتعز من تشا وتذل من تشا بيدك الخير انك على كل شيء قدير رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ان الله وملائكته يصلون على الذين امنوا صلوا عليه پہلی کبڈی جی لو پہلی کبڈی وکاس جٹ دی محمد وکاس جٹ آ بندہ کہتے ڈبل ٹچ پہلا پوائنٹ ہی دونوں پیر حاصل کرنا چاہتے ہی لیکن ایک دے کھڑے جتر کے جیدے فائنل کال یہ تو ایڈا دی گل ہے کہ کوئی بندہ موٹر سائیکل تے بیٹھ کے دعا نو کھچدا رہندا کہ تو کیوں بیٹھا ہے یہ سکھ مینوں نہیں لین دینا انہاں کے بھی نمبر ساڈے دی آ رتی ڈی پی والا منڈا چاک نمبر 3 رتی ڈی پی نوجوان پا رہے ادھرلے پاسے
لاؤ فریم رحمانی مندہ سیتھان دا استاد اسکر رحمانی ہی اپنا پوپی تم نے پاسے کبھنی بارے ہیں لاؤ ابو بکر کندے اس یاد گجر با شگرد مندہ مندے جاندے ہیں اول آقا شاپور دا بندے نمبر ہو گیا اس رحمانی دے پوٹ دا آیا بھی بالی جات ایتر گندے تیرا گیرال دی تحتی ستارہ برینڈ سنے تنگی نہ کھڑا وی او جو لیندا سی
نمبر
چل رہی منڈیا کہ ایک تو ایک میڈالے تک شیر نے ماما پالے تک سانا ورگے جسے نے ریجا نال سنبھالے تک رج کے محنت کیتی ہے گزار احمد بھائی جاڑی محبت پیار تھینک یو سو مان بھائی ویلکم ماں دے ہیرے مالے تک یعنی ویڈیو شیئر کرتے تو پھر مزہ آیا بس ویڈیو شیئر کرتے تو دفعہ اگلی کبڈی بھون دے واسطے لاؤ پریس مار کے رانے علی رضا پسرور والے بندو منڈا اپنے آپ نے بچایا کہ نتنا بچائیا نے نمبر ہو گیا ریڈو کے حصے آ دیکھنا سامنے کیش شاہد پترا کہ ایک عامر بترا اور ایک شاہد پترا یہ دو نام رانگے نے لاؤ وکاس مغل جی زوم کر کے دکھانا پڑا کیمرہ لگو جی نمبر ہو گیا ارے کرتا لاؤ سامنے کہ نے گجرا دا ہیرا یہ میرے پورے پنجاب دے وچ اک وڈا نام ہے تے میرے شہر خلمٹا بارے وچ ہا گجر پگا بن کے گھومدا ہے تو میرے شہر مدرسہ بھائی اللہ دا کرم دیس نو ٹھیک ہے گجر پگا بن کے گھومدا ہے کوئی وڈا خراری ہے پیر بھائی بارا آ میرے فیم رحمانی تے چوہدری رفاقت ہری پھیر دے اس خراری نے تمام دوستاں دا بہت محبت تے پیار اپنی گندے خوبصورت جڑی ذمہ داریاں پولیس دے وچ او نبھا کے اس کبڈی دے نال وی پورے کہندے پیار کرن والے ویر آ دیکھنا وکاس لاگو لگ گیا نمبر ہو گیا اس ٹیم 3-14 دا رانا کاشف صاحب تھوڑی پوری سنگت وجیاں نو خوش آمدید تھوڑے رانا کاشف جی 3-14 پلی ڈوگر رانا نبیب تے سید جٹ انہاں سب نو جیاں نو خوش آمدید مہربانی گل تا سن لو فضلیا گجر تا ادا نہیں کسی کا حق رکھ دے تو ادا گجر ہے تھی مگر چڑھ گئے جی نمبر ہو گیا پٹاخے پورے مجاہد گجر برانڈ آف گجرانا 195 بدیشان مجاہد گجر بھائی ویلکم تھینک یو سو مچ سارے یورپ دے کہندے بڑے ٹور کرن والا ہوندا آ نمبر دا کیتا بڑا چوری اکبر جٹ دے پوت دا آ دیکھنا رحمانیہ دا پوت بڑے سونے بارے کرن والا پہلے ہاف سمے دی چاندی ہوئی کھیل 47 بارہ دی دھرتی دے لگا ہوندا کاکا گجر صاحب لو 1000 روپیہ مہربانی بالی ساری ذمہ داری میری تاری مارو بالی نے تیسری کوڈی پاتی تاری مار دو ایک باری رہنے والی شان کا سرد ہے استاد شان ہے پاکستان کی رہنے والی شان دنیا میں چھایا ہوا یافی پورا مہان بھائی
ਵੱਡੇ ਵੱਡੇ ਰੇਡਰ ਧੌਂਦਾ ਨਹੀਂ ਕਰਦਾ ਕੋਈ ਗਮਾਨ ਸ਼ਾਨ ਹੈ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਰਾਣਾ ਵਾਲੀ ਸ਼ਾਨ ਪਰ ਆ ਕਹਿੰਦੇ ਜੱਟ ਸਾਹਮਣੇ ਕਬੱਡੀ ਖੇਡਦੀ ਹੈ ਪਿੰਡਾਂ ਦੀ ਜਾਨ ਪਿੰਡਾਂ ਦਾ ਮਾਨ ਸਰਦਾਰ ਪਿੰਡਰ ਵੈਲਕਮ ਦੀ ਸਾਥੀ ਆ ਰਹੇ ਤੋਂ ਖੁਸ਼ ਆਮਦੀਦ ਫੇਰਾ ਨਸੀਰਾ ਨਹੀਂ ਸ਼ਾਗੋਟ ਅਲੀ ਸ਼ਕਤਰੀ ਭਾਈ ਦਾ ਨਸੀਰਾ ਨਹੀਂ ਹੋ ਕੰਮ ਨਾਲ ਹੁੰਦੀ ਹੈ ਪਛਾਣ ਯਾਰ ਸਾਰੇ ਵੀਰਾਂ ਦੇ ਰਿਕੁਐਸਟ ਹੈ ਇੱਕ ਵਾਰ ਕਮੈਂਟ ਕਰ ਦਾ ਦੋ ਵੀਡੀਓ ਕਿੱਥੇ ਆਣੀ ਬਸ ਪਛਾਣ ਹੁੰਦੀ ਹੈ ਹੋ ਪਛਾਣ ਬੰਦੇ ਦੀ ਹੋ ਕਹਿੰਦੇ ਸਾਹਮਣੇ ਗੁਜਰ ਐਸਵੇਂ ਕਹਿੰਦੇ ਸਾਡੇ ਰੈਫਰੀ ਭਾਈ ਮੌਲਵੀ ਨਾਸਰ ਜੀ ਇਸਲੇ ਹੱਕ ਗੁਜਰ ਔਰ ਰੰਧਾਵਾ ਜੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਧੰਨਵਾਦ ਕਿ ਰੈਫਰੀ ਵੀ ਸਾਰੇ ਸੋਹਣੇ ਆ ਫਿਸਲੇ ਕਰਾਉਂਦੇ ਬਾਅਦ ਤੋਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਕਿੰਨੇ ਫਿਸਲੇ ਦੀ ਵੀ ਅੱਗੇ ਆਂਦੀ ਹੈ 60 40 50 70 20 ਖਿਡਾਰੀਆਂ ਦੇ ਨਾਲ ਆ ਅਖੀਰ ਵੀ ਮਨਜੂਰ ਸ਼ਾਹ ਕਬੱਡੀ ਕਲੱਬ ਦਾ ਇੱਕ ਸਿਰੇ ਦਾ ਰੇਡਰ ਭਾਈ ਸ਼ਾਹਰ ਪੁੱਤਰ ਇੱਕ ਤਗੜੇ ਪੁਆਇੰਟ ਦਾ ਵਾਧਾ ਲਓ ਜੀ ਆਸਲਾ ਹੋ ਗਈ ਜੀ ਪਹਿਲਾ ਹਾਫ ਸਮਾਂ ਆਪਣੇ ਕਪਤਾਨ ਤੇ ਮੈਂ ਵਿੱਚ ਤੇਰੇ ਨੇ ਕਹਿਣਾ ਵੀ ਮੈਂ ਜ਼ਿਆਦਾ ਫਰਕ ਅੱਛਾ ਇਹ ਨਹੀਂ ਕਿਹਾ ਭਾਈ ਫਰਕ ਨਹੀਂ ਜ਼ਿਆਦਾ ਲੇਕਿਨ ਮੈਂ ਹੀ ਫਸਿਆ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਮੁਗਲ ਸਾਹਿਬ ਥੈਂਕ ਯੂ ਲਓ ਜੀ ਪਹਿਲੇ ਹਾਫ ਦੇ ਕਪਤਾਨ ਤੇ ਇੱਕ ਬੰਨੇ 22.5 ਨੰਬਰ ਨੇ ਔਰ ਦੋਵੇਂ ਪਾਸੇ 12 ਨੰਬਰ ਨੇ ਕਾਫੀ ਲੰਮੀ ਲੀਡ ਹੈ 3-14 ਦੀ ਟੀਮ ਦੇ ਕੋਲ ਔਰ ਦੋਵੇਂ ਪਾਸੇ 28-11 ਦੀ ਟੀਮ ਹੈ ਜਿਹਦੇ ਕੋਲ 12 ਨੰਬਰ ਨੇ ਔਰ 10-10.5 ਨੰਬਰਾਂ ਦਾ ਫਰਕ ਜੋ ਕਾਫੀ ਲੰਮੀ ਲੀਡ ਸਮਝੀ ਜਾਂਦੀ ਹੈ ਪਹਿਲੇ ਹਾਫ ਦੇ ਵਿੱਚ ਇਸ ਟੀਮ ਨੇ ਬਣਾਈ ਬਾਲੀ ਜਾਟਰ ਨੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਕੇ ਇਸ ਕਮੀ ਨੂੰ ਘੱਟ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਵੀ ਜੱਟਾਂ ਦਾ ਪੋਤਾ ਕਹਾਰ ਜੱਟ ਕਬੱਡੀ ਕਲੱਬ ਦੇ ਅੰਦਰ ਪਰ ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਦੇ ਨਾਲ ਵੀ ਕੰਮ ਨਹੀਂ ਬਣਿਆ ਤੇ ਜਿਹਦੇ ਕਹਿੰਦੇ ਕਿ ਸੁੱਤਾ ਉੱਠ ਕੇ ਕੋਈ ਨਹੀਂ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਬੜੇ ਸੁੱਤੇ ਜਗਾ ਕੇ ਵੇਖਿਆ ਏ ਬਿਨਾ ਮਤਲਬ ਕੋਈ ਨਹੀਂ ਯਾਰ ਬਣਦਾ ਬੜੇ ਯਾਰ ਬਣਾ ਕੇ ਵੇਖਿਆ ਏ ਵਾਹ ਵਾਹ ਕਰਕੇ ਸਾਰੇ ਗੁਰ ਜਾਂਦੇ ਬੜੇ ਗਾਉਣ ਸੁਣਾ ਕੇ ਵੇਖਿਆ ਏ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਕੋਈ ਅੱਲਾ ਰੂਹ ਦੀ ਤਾਰ ਵਾਲਾ ਅਗਲੀ ਕਬੱਡੀ ਪਾਉਣ ਦੇ ਵਾਸਤੇ 28-11 ਦੀ ਟੀਮ ਦੇ ਵੱਲੋਂ ਰੇਡ ਪਾਉਣ ਦੇ ਵਾਸਤੇ ਆਉ ਕਹਿੰਦੇ ਚਾਰ ਜਾਪੀਆਂ ਦੇ ਧਾਵਾ ਬੋਲ ਦਿੱਤਾ ਲਓ ਭਾਵਲੀ ਜੱਟ ਗੁਜਰ ਜਿੱਥੇ ਵੀ ਹੋਵੇ ਉਹ ਨਾਮ ਵੱਖਰਾ ਪਰ ਭਾਵਲੀ ਜੱਟ ਤੋਂ ਵੀ ਦੁਨੀਆ ਪੈਂਦੀ ਹੈ ਤਾੜੀ ਮਾਰੋ ਉਹ ਮੰਨਦੀ ਕਿ ਨਹੀਂ ਤਾੜੀ ਮਾਰੋ ਅਗਲੀ ਕਬੱਡੀ ਪਾਉਣ ਦੇ ਵਾਸਤੇ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਭਾਈ ਪਰ ਬੁੱਧ ਦੀ ਨਾਹੀ ਅੱਜ ਨੂੰ ਖਬਰੇ ਕਾਹਦਾ ਸ਼ੱਕੇ ਅਨੁਭਵ ਕੰਬੋ ਨੰਬਰ ਰੇਡਰ ਦੀ ਜੱਟ ਬਾਲੀ ਜੱਟ ਨੇ ਪਿਛਲਾ ਜੱਫਾ ਕੀਤਾ ਪਰ ਆ ਸਾਹਮਣੇ ਕਹਿੰਦੇ ਬਾਲੀ ਜੱਟ ਉਹ ਦੋਵਾਂ ਦਾ ਨਾਮ ਨੀ ਲਾਉਂਦਾ ਮਿਲਦਾ ਪਰ ਕਾਸਟ ਵੀ ਇੱਕ ਰਾਣਾ ਕਾਸ਼ਕ ਜੀ ਤੁਹਾਡੇ ਯਾਰ ਵੀ ਆਏ ਨੇ ਸਭ ਨੂੰ ਜੀਆ ਨੂੰ ਸਾਡਾ ਵੀਰ ਮੋਸਨ ਗੁਜਰ ਬ੍ਰਾਂਡ ਆਫ 45 ਬਹੁਤ ਤੜਾ ਕਬੱਡੀ ਕੱਪ ਕਰਾਇਆ ਔਰ ਅਗਾਂਹ ਤਗੜਾ ਕਬੱਡੀ ਕੱਪ ਕਰਾ ਰਹੇ ਨੇ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਸਾਡੇ ਨਾਲ 50,000 ਔਰ ਫਾਸਟ ਫਾਇਰ ਦੇ ਨਾਲ 70 ਮਠਾਂ ਦਾ ਮਾਨ ਸਮਾਨ ਕੀਤਾ ਜਾਏਗਾ ਮੋਸਨ ਗੁਜਰ ਦੇ ਰੋਜ਼ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੇ ਤੈਨੂੰ ਲੀਡ ਮੇਰੇ ਲਾਉਣੀ ਪੈਣੀ
ਇਹ ਜਨਾਬ 90 ਕੇਜੀ ਦਾ ਫਾਈਨਲ ਕੱਲ
جاتا هر راني علی شان دا شگرد کہندے جاتا تجربہ تھال ادا بنا ٹرین نو کہندے اے گھوڑے پجا چھڑدا حق ہار جاتا ساڈا وڈا بھائی کہار جاتا جتھے وی سٹ دیندا ہے کہندے ہک تھوب کے سٹ دیندا ہے ہا دوجے پاسے ستان زاک تے یگدا سٹ ہے او پوج بھی تگڑے ہے او سارے کہندے پہلے سامنے ہے اے سرے دا ریڈر اے روڈ اڑ کے كبدي ਪਿੰਡ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਭਰਾ ਯਾਰ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਮਿਹਰਬਾਨੀ ਵੱਡੀ ਹੈ ਜੀ ਅਰੀਆ ਬੋਲੇ ਟੀਮਾਂ ਪਹੁੰਚੋ ਜੀ।